او الا. ڪيچون آيم ڪاف لوڙيء جون منهنجو ساعت ڌڻي سرواڻ. ڪيچون آيو ٿم ڪاف لوڙيء جون منهنجو ساعت ڌڻي سرواڻ. وار وڍي واڳون ڪريان پوان هوند پلاڻ. هاڻ جهڙو پنل پاڻ تهڙي سٽاء تن ڪا ساٿ جي. ڪي چون آيم ڪا فلوريء جون منهنجو ڄامن سندو ڄام. پسندي پنهل ڄام کي. پسندي پنهل ڄام کي منهنجي اکڙين ڪيو آهي آرام. ناتر سڏايان نام جي مون کي نيل کڻي پاڻ سين. ڪي چوايم قافلو. ڪي چوايم قافلوري اجو منهنجو جنگ سهاري جوڙ. تڙيارا توڏن کي ڪي ڳچيء منجهه سونهن موڙ. آئون ته دولت سڏايان دوڙ جي مون کي نيل کڻي پاڻ سين. خان پنهل ڪيچ مڪران جو بادشاهه. هي سسئي جي ڪري جڏهن ڀنڀور ۾ آيو ۽ پنهنجو مڪران ڇڏي. پنهل بادشاهه سين پاڻ کي کٽي اچي سڏايو آ. دل ۾ خيال ڪيائين ته آئون بادشاهه جي طاقت تي هلندس، اهو سسئي جو سڱ مون کي نه ملندو. پاڻ کي کٽي اچي سڏائين ته مڪران جو کٽي آهيان. هي سسئي جي پيء محمود کٽي وٽ نوڪر اچي بيٺو آ. محمود کٽي جو ٽولو جيڪو ڪم ڪندو هو، انهي سان گڏ پاڻ به اچي ڪم تي شروع ٿيو. شهنشاهه لطيف چوين ته گڏجو ڌوٻين سان بيٺو ڌوئي، گڏيو ڌوٻين سان ڌوئي، اوء الله ٻيلي پنهل پاري جو هٿ ۾، اتي آري ڄام جو قاصد آيس ڪو. هيء ڪامل ڪمن سندو جي تون پهت پڇاڙي بيٺو پوتيون. بلشن شاهه لطيف چوي ته پنهل جي اچڻ سان پنهل جڏهن نه ڀنڀور ۾ آيو ته پنهل جي اچڻ سان سي ڀنڀور جو ڪهڙو مرتبو ٿيو آ. ڌڌ ڌڻي چوي ته برو هو سڀئي ڀنڀور. برو هو سڀ ڀنڀور اچي آرياڻي اجاريو. ڇوريون به ڇرڻ سکيون. ۽ ظاهر ۾ ته سسي پنهونء جي داستان جو هي بيت آهي، پر شهنشاهه لطيف جون نظرون ٻئي پاسي هيون. چئي ٿو مٺو محمد مصطفيٰ جڏهن دنيا تي آيا ته دنيا سڄي روشن ٿي وئي هلي. اها ڇر ته اڳي ئي پئي هلي. سي ڇر انهي کي چوندا آهن، جيڪو کٽي ٺپو هڻندا آهن ڪپڙي تي. اها ڇر اڳي پئي هلي، 1,24,000 نبي آيا هئا. اهو لا اله جو ذڪر انهن نبين پئي ڪيو ۽ انهن نبين تي به ڪلما منظور ٿيل ها. پر هي صحيح ٺپو ڪهڙو لڳو؟ شهنشاهه لطيف ٿو چئي ته لا اله الا الله محمد رسول الله جو ٺپو لڳو. ڀٽ ڌڻي چوين ته برو هو سڀ ڀنڀور اچي آرياڻي ڪو اجاريو. تڏهن ڇوريون به ڇرڻ سکيون. يا ڇر به صحيح تڏهن ٿي. ڇوريون به ڇرڻ سکيون جڏهن پنهل ڪيائون پور. لاٿو سڄي لوڪ تان اچي هاڙهي ڌڻي هور. آيو جو اتور جنهن ته ڏکيون ڏک وهاريون. سياڻ محمود کٽي پنهل جي صورت ڏسي دل ۾ خيال ڪي ته سسئي جو لائق هيء پنهل آهي. هيء به منهنجي ذات وارو کٽي آهي. مون کي سسئي کان سوا ٻيو ڪو به اولاد ڪونهي. ڇو نه سسئي جو سڱ پنهونء جي حوالي ڪجي. سسئي جو جڏهن سڱ پنهل جي حوالي تي ٿيو. پنهل جي حوالي جڏهن سسئي جو سڱ ٿيو آ، پنهل جي شاديء جا سي ڏينهن وڌجي ويا آهن ڀنڀور ۾. سرتڻ ٻجوري مائي سسئي پنهل سان شادي ٿي ڪرين. پنهل ته پرديسي انسان آهي. هت تنهنجي آسانگي اچي ڀنڀور ۾ رهيو آهي. توکان سوا پنهون جو ڪو به عزيز مائٽ ڀنڀور ۾ ناهي. ڀلا پنهل سان شادي ٿي ڪرين ۽ ان شادي جي رسائي به سڄي توکي ڪرڻي آهي. ڀائي پهرين ته اسان کي ٻڌاء ته تو پنهنجي واسطي ڪپڙا ڪهڙا ڪهڙا گهرايا آهن. جي ڏيج شادي جو گهرائيندا آهن. ڏيج وري ڏيکاريو ويندو آهي پاڙي ۾. سرتين کي چيڙي اديون، رسائي جي سينگار جي ڪهڙي ڳالهه آهي، منهنجو سرڙو به پنهونء جي مٿئون قربان آهي. سرتين کي هاڻي پنهنجي ڪپڙن جي باري ۾ ڇا ٿي ٻڌائي؟ هي ڪلام آهي حافظ سوني فقير لغاري جو. چتي جو پٽ پٽي هر چيون چتايم، کونبا خاص گهرايا مون. هوس پٽ پٽي هر چنيون چتايم، کونبا خاص گهرايا مون. دا محرم راز کونبن کي سڃاڻيندو ته کونبا شادي ۾ ڪهڙا گهرائبا آهن. هو ڪٽ پٽي هر چنيون چتايم، کونبا خاص گهرايا مون. ٻيو ته سال رسالو ساڻ سڳين جي گرميء ساڻ گڏايا مون. هو سال رسالو ساڻ سڳين جي گرميء ساڻ گڏايا مون. ارم قاتل شاديء لاجي. اڳي سي عاج جون ٻاهيون مايون پائينديون هيون. ارم قاتل شاديء لاجي گج گلابي پاتو مون. هو سر جون گج گلابي پاتو مون. هي سر گهوريم گهوٽ پنهل تان ٻاڻ ٻاروچل سان لاتو مون. هي سر گهوريم گهوٽ پنهل تان ٻاڻ ٻاروچل. پاڻ ٻارو چلي لاتو مون. هو پاڻ ٻارو چل لاتو مون. آهي پيچ پنهل سان پاتو مون. هي سر گهوريم گهوٽ پنهل سان پاڻ ٻارو چل لاتو مون. هي سر گهوريم گهوٽ پنهل سان پاڻ ٻارو چل لاتو مون. سرتن کي چيڙي اديون منهنجو سر به پنهونء جي مٿو مون گهوري ڇڏيو آهي. هر رسائي جي ڪهڙي وڏي ڳالهه آ. هاڻي سرتن پڇيو ته مائي سسئي، اهي ته ڪپڙا گهرايا اٿئي پنهنجي واسطي. هاڻي اسان کي ٻڌاء ته ڪهڙا تيل، ڪهڙا مشڪ، ڪهڙا عطر گهرايا اٿئي. هاڻ سونو فقير ٿو چئي ته سرتين کي سسي ڇا پئي ٻڌائي. چچ جو تيل ڦليل ببولي پيون عنبر خاص اڻايا مون. محرم راز ببون جي بوئي تمام خشبو واري هوندي آهي، جيڪا سوڙن ۽ پٿراڻين ۾ ماڻهو وجهندا آهن. هو تيل ڦليل ببوني پيون جو عنبر خاص اڻايا مون. هو ڪافور ڪنڙو سرخ سيندور چوٽو خوب چٽايو. پار جا وار چٽيندا آهن، سينڌر جا تلڪ ڪڍندا آهن ۽ ڪنڙو وري انهن ۾ وارن ۾ لڳائيندا آهن جو ڪي وار قابو ٿي بيهي رهن. ڪافور ڪنڙو سرخ سيندور چوٽو خوب چٽايو. او چوئا چندن ٻي مشڪ کٿوري. او چوئا چندن ٻي مشڪ کٿوري. ارگ عطر گل لاتو مون. او سر چون ارگ عطر گل لاتو مون. هي سر گهوريم گهوٽ پنهل تان ٻار ٻارو جن لاتو مون. هي سر گهوريم گهوٽ پنهل تان ٻار ٻارو جن. هاڻ ٻارو چلي لاتو مون. هاڻ ٻارو چل سان لاتو مون. آهي پيچ پنهل سان پاتو مون. هي سر گهور ۾ گهوٽ پنهل تان. پاڻ ٻارو چل سان لاتو مون. هي سر گهور ۾ گهوٽ پنهل تان. پاڻ ٻارو چل لاتو مون. سرجن جوڙي مائي سسئي، اهي ته تيل ڦليل عطر مشڪ گهرايا اٿئي، پر هاڻي اسان کي ٻڌاء ته پنهل جي شاديء ۾ جيڪڏهن ڄاڃي پنهل جا ايندا، مائي اها رسائي به توکي ڪرڻي آهي، ان ڄاڃين جي واسطي تون طعام ڪهڙا ڇني ۾ هلائيندين؟ هاڻي سرتين کي ڪهڙا پئي طعام ٻڌائي ان شاديء ۾؟ چچ جون پڪا پڪوان، کوڙ پلاهون، حلوا خوب هلايائون. هو پڪا پڪوان، ٻوڙ پلاهون، حلوا خوب هلايائون. هو صوف سوپاريون، توت تمرڪش، گلقند ساڻ گڏايائون. ڇني ۾ ادا محرم راز ماني کان پوء وري سوپاريون اڳي هلائيندا هئا. صوف سوپاريون توت تمرڪش گلقند ساڻ گڏايائون. انب انجير انگور اناري. هو انب انجير انگور اناري چرم چنگالي جادو. او ٿر جون چرم چنگالي جادو مون هي سر گهور ۾ گهوٽ پنهل تا پاڻ ٻاروچل سان لاتو مون هي سر گهور ۾ گهوٽ پنهل تا پاڻ ٻاروچل سان پاڻ ٻاروچل لاتو مون پاڻ ٻاروچل سان لاتو مون آهي پيچ پنهل سان پاتو مون. هي سر گهوريان گهوٽ پنهل تان ٻاڻ ٻاروچل لاتو. هي سر گهوريم گهوٽ پنهل تان ٻاڻ ٻاروچل لاتو. سرڪن چوري مائي سسئي ڄاڃين جي واسطي تو رسائي ته ڏاڍي ڪئي آهي. هاڻي اسان کي ايترو سمجهاء. ته پنهونء جي شاديء ۾ جيڪي تون ڀاڻ جي لاء سينگار ڪهڙا ٿي ڪرين، ڪهڙا ڳهه گهرايا اٿئي؟ ڇو ته شاديء جو سڄو سامان ڏيکارڻو پوندو اهي. ڪهڙا ڪهڙا زيور ڳهه گهرايا اٿئي؟ هاڻي حافظ سوني فقير جو نالو سين ڳهن ۾ ٿو اچي زيورن ۾. چچ جون ڪڍي ڪٺ مال دوهري درن سان پنڙا سي کڻي پاتا. او ڪنڊي ڪٺ مال دوهري درن سان پنڙا سي کڻي پاتا. ڪنگڻ ڪڙيون ٻيون هار هٿيون سونا سڀئي سڏايا. او ڪنگڻ ڪڙيون ٻيون هار هٿيون سونا سڀئي سڏايا. او ڪنگڻ ڪڙيون ٻيون هار هٿيون سي سونا سڀئي سڏايا. جانجر جهالر جهرمر جهوڙا. جانجر جهالر جهرمر جهوڙا بيسر بولو پاتو. او سر تون بيسر بولو پاتو. هي سر گهوريان گهوٽ پنهل تان ٻاڻ ٻارو چل لاتو. هي سر گهوريان گهوٽ پنهل تان ٻاڻ ٻارو چل. پاڻ ٻارو چلي لاتو. پاڻ ٻارو چل لاتو مون آهي پيچ پنهل سان پاتو. هي سر گهوريان گهوٽ پنهل تان پاڻ ٻارو چل لاتو. هي سر گهور ۾ گهوٽ پنهل تان پاڻ ٻارو چل لاتو. سي پنهل جي جڏهن سرگس به ڀنڀور ۾ هلي. راوي ٿا لکن ته هلندڙ سرگس ۾ سي پنهل جا ڀائر اچي ويا هليا. پڇا اچي ڪيون ته هي ڪنهن جي شادي آهي؟ ڀنڀور جي ماڻهن ٻڌايو ته مڪران جو ڪو کٽي آ، پنهل نالو ٿس، ان جي شادي آهي. دل ۾ خيال ڪيو يار هيء کٽي ناهي، اسان جو ڀاء آهي شهنشاهه. يار هي مجبوري کان هت پيو کٽي سڏائي. هي عشق جي چڪر ۾ اچي ويو آهي. هاڻ هن جي سرگس پئي گهمي، اسين ته هن عين موقعي تي اچي ويا آهيون. هاڻ ڪجهه رسم اسين ڪريون، پوء ڳالهيون اسان جون ڀائرن جون پيون پاڻ ۾ ٿينديون. پنهل جي سرگس جا اچي مٽي. هي ته بادشاهي ٻار هجن چڙهي اٺن تي. چڙهي اٺن تي وٺي جو موتي اڇلايون سرگس ۾. ته ڀنڀور جي بازار سڀئي موتي بڻجي وئي هلي. پنهل به موڙ مٿي ڪري سي پنهنجي ڀائرن کي سڃاڻي ورتو. سڄي ڀنڀور جي شهر ۾ ڳالهه هلي وئي. ير پنهل جا ڄاڃي ۽ پنهل جا دوست اهڙا ڪيا آهن، ايڏا موتي سرگس ۾ اڇلايا اٿن جو ڀنڀور جو شهر سڄو مالا مال ٿي ويو آهي. سڄي ڀنڀور ۾ ڳالهه هلي ته سسي ضرور ڳالهه ٻڌي هوندي. سسي به ڳالهه ٻڌي هوندي سي ڪهڙي نه خوش ٿي هوندي ته اهڙا منهنجي پنهل جا ڪي دوست آهن جن. چل شال ٿي چوين ته ڪي چئون آيم قافلو هو ڪي چئون آيو تم قافلو منهنجو ساٿ ڌڻي سرواڻ وار وڍي واڳون ڪيان وار وڍي واڳون ڪيان ۽ پوان هوند پلاڻ، هڻ جهڙو پنهل پاڻ، تهڙي سٽاء اٿن ٻي ساٿ جي. پنهل لاهون لهي اچي پنهنجي ڀائرن سان مليو آ. ڀائرن حقيقت ٻڌائي سي ادا پنهل، اسان کي بابي سائين جو حڪم اهڙو آ. جو توکي هلڻو پوندو اسان سان گڏجي. ڇو ته پنهل بادشاهه جي پيء آري ڄام بادشاهه پنهنجي پٽن کي حڪم اهڙو ڪيو هو ته مون کي شهزادو پنهنجو پٽ پنهل آڻي ڏيو. مون خبر ٻڌي آهي ته ڀنڀور جي شهر ۾ هڪ رواجي عورت جو عاشق بنيو ويٺو آهي. يا مون کي پٽ پنهنجو آڻي ڏيو پنهل، نه ته اوهين به منهنجي ڪم جا ناهيو واپس نه اچجو. چيو ادا پنهل، بابي سائين جو حڪم اسان کي اهڙو آ جو توکي گڏجي اسان سان هلڻو پوندو. پنهل بادشاهه چيو ته ادا آئون هلان اوهان سان ضرور ٿو، مگر آئون سسيء کي پاڻ سان گڏ وٺي هلندس، ڇو ته منهنجي هو لڄ ٿي چڪي آهي. آئون لڄ کي ڪيئن ڇڏي هلندس؟ ڀائرن چيو ادا اهڙو اسان کي بابي سائين جو حڪم ڪونهي، مگر توکي اڪيلي کي هلڻو پوندو. پنهل جواب ڪيو ته اڪيلو پنهون اوهان سان نه هلندو. اڪيلو ڪيئن توهان سان پنهون هلندو؟ دل ۾ خيال ڪيو ته هي جوان هين نه هلندو. ادا پنهل ڀلا ير تون اسان سان نٿو جي هلين ته رات جا چار پهر ته ويهي اسان سان ڪچهري ڪر، پوء صبح جو اسين اونهين هليا وينداسين. اهڙو ڪو نشو آندئون جو محفل ۾ پنهنجي ڀاء کي پياري نشي ۾ گرفتار ڪري سي پنهل کي وٺي ايندا رهيا. سسي ويچاري ها سسي ويچاري پنهل جو انتظار ڪندي ڪندي سي ننڊ جو جهوٽو اچي ويس سيڄ تي ته اجهو ٿو پنهل اچي اجهو ٿو پنهل اچي. تان جو صبح ٿي ويو هليو اک کڻي کولي ته نڪي پنهل سيڄ تي آيو آ. نڪي جت مهمان به اڱڻ تي آهن. فرياد ڪرڻ لڳي ته ويٺس ڪال وناهه، او ويٺس ڪال وناهه، هجي ڪپڙن لئون نه لڙي. ته هڪڙي ڏينهن ڪپڙا نوان پائي ماڻهو هيڏانهن هوڏانهن هلندو آهي ته اهي ڪپڙا لڙجي ويندا آهن مٽيء ۾. سرتين کي چيڙي اديون آئون سيڄ تان هيٺ به ڪانه لٿي آهيان. ويٺس ڪالهه وناهه، منهنجي ڪپڙن لئون م لڙي. لائي ۾ the Latif چوي ڏنم پاڙي چن پناهه. جتي پڙا ٿي گهميا پنهل جا، تن ڀيڻين لائي ٿم باهه. ڦرجي آئون فقير ٿيس غريب ري گناهه. پٺن جي پٺيان آ. ان اٺن جي پويان آڙي اديون منهنجو مرڻ ڪجي ڏيون. سرتين ٽوڙي مائي سسئي، تنهنجي مائٽي ڪهڙي پنهل سان هئي جو توکي جت گڏ پاڻ سان وٺي ويندا. مٺي تنهنجي مائٽي ته ڪا به ڪانه هئي. تنهنجي رڳي ٻن ڏينهن جي محبت هئي، پوء توکي جت ڪيئن گڏ پاڻ سان وٺي ويندا. سسئي کي سرتين طعنا مهڻا ڏنا. شهنشاهه لطيف ٿو چوي ته مڙئي مڌ ڏي آيون. مڙئي مڌ ڏي آيون سرتيون ۽ سهجان. هڪڙيون سرتيون. ٻي سهجان نالي هڪ سوناري جا بلڪل سسئي جي ويجهي ساهيلي هئي. مڙئي مڌ ڏي آيون سرتيون ۽ سهجان، السفر ڪتت ملن نار هاڙي هوت هيان. السفر ڪتت ملن نار هاڙي هوت هيان. ٻيو سڱ صراط المستقيم تنهنجو آهي ڪونه اڳيان. توکي ڪيچي نيندا ڪياڙي مٺي جو تنهنجو نينهن نفاق سين. ها مٺي توکي ڪيچي گڏ ڪيئن وٺي ويندا؟ تنهنجو نفاقي نينهن اوچتو لڳل هو. سرتين ڪيچيڙي اديون منهنجو اوچتو نينهن ڪونه هو لڳل. ڀلا ڪڏهن کان وٺي تنهنجي پنهونء سان محبت هئي؟ ڀٽ ڌڻي چوين ته جڏهن ڪن فيڪون چئي. او جڏهن ڪن فيڪون چئي، ڏيو آرياڻي ارواح انگ ڳهي. لکيو انگ ڳهي لکيو ڪو منهنجو ميثاقا. من طلب شين جدوجد اتو علي شاهه. اڃا هن حديث جو آسرو مون کي آ. پنهل جي پيغام تان منهنجو سسي صدقي ساهه. اوهين ڀينر دعا ڪجا ته مان نه ميڙائو منهنجو ٿئي. ها سرتين کي چڙي اديون اوهين رڳي دعا ڪجو ته منهنجو پاڻهي ميلاپو پنهونء سان ٿي ويندو هليو. سرتين جوڙي مائي سسئي. اسان توکي اڳي ئي پئي جهليو ته پرديسين جي محبت نه ڪر. پرديسين جي ڇو ٿي محبت ڪئي؟ توکان ان جي رسائي پوري ڪانه ٿي هوندي. جا سينگار پنهنجي واسطي اهڙا ڪونه ڪي جو ڪونه وڻي جتن کي. چيڙي اديون ڀلا ايهين ته ڪڏهن ڪيسا کو نه ٿيو آ جو رات جو شادي هجي ۽ صبح جو گهوٽ اڱڻ تي نه هجي. چي ٿي مون ته ڏيرن لئي سيڄ وڇائي. سرتين کي چي اديون مون ڏاڍي رسائي انهن جي ڪئي. مون ته ڏيرن لئي سيڄ وڇائي، اها ثابت نه ٿي کٽ ڪمائي، مون ڏيرن لئي سيڄ وڇائي. هو ثابت نه پئي کٽ ڪمائي، مون ڏيرن لئي سيڄ وڇائي. ثابت نه پئي ٿي کٽ ڪمائي، مون ڏيرن لئي سيڄ وڇائي. او ڪيچل ڪئي سا نامنظور، او ڪيچل ڪئي سا نامنظور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان. او دلبر وڇڙي ٿيڻ مدور، او ڍولڻ وڇڙي ٿيڻ مدور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان. او دلبر وڇڙي ٿيڻ مدور، او ڍولڻ وڇڙي ٿيڻ مدور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي. سرجڻ جوڙي مائي سسئي پنهنجي واسطي ڪهڙا ڪهڙا سينگار ڪئي. ڀلا سينگار ڪرين ها ضرور انهن کي وڻي ها. توکي ڪيئن جت ڇڏي وڃن ها. سرتين کي چيڙي اديون سينگار ڏاڍا ڪيا، رسايون ڏاڍيون ڪيم، پر ڏيرن کي اهي پسند ڪو نه آيون. چتي بئسر بولو جهومڪ پاتم، بئسر بولو جهومڪ، بئسر بولو جهومڪ پاتم، ٻهاڻي پاتم ميندڙي لاتم، بئسر بولو جهومڪ پاتم. بئسر بولو جهومڪ پاتم، ٻهاڻي پاتم ميندڙي لاتم، بئسر بولو جهومڪ پاتم. او سينڌ پٽيون ٿيا سڀئي سور، جيڪي سينگار ڪيم اهي اڄ سور جي برابر آهن. او سينڌ پٽيون ٿيا سڀئي سور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان. او سينڌ پٽيون ٿيا سڀئي سور. او سنڌ پٽون جا سڀئي سور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي، او دلبر وڇڙي ٿيڻ مدور، او ڍولڻ وڇڙي ٿيڻ مدور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان. مون کي دلبر وڇڙي ٿيڻ مدور، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي. سرجن ڪيچڙيء جون بادشاهه هو مڪران جو. هو بادشاهه هو مڪران جو مسڪين هيس. پنهنجي پاڻ کان جيڪو نه ڏاڍو هوندو آهي، سي ان سان محبت رکبي ته اهي ئي حال ٿيندا آهن. هاڻي فقير صاحب انهيء جو ڪلام آهي. چئي ٿو پاڻ ڏاڍن سان نينهن اڙايم. هو صاحب ڏنا جيء جنجل ۾ پايم. پاڻ ڏاڍن سان نينهن اڙايم. هو صاحب ڏنا جيء جنجل ۾ پايم. پاڻ ڏاڍن سان نينهن اڙايم. هو چپي ڪري ويم چڪنا چور. هو چپي ڪري ويا چڪنا چور. سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان. مون کي دلبر وڇڙي ٿيڙم دور. هو ڍولڻ وڇڙي ٿيڙم دور. سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي سڻايان. هو دلبر وڇڙي ٿيڙم دور. ڍولڻ وڇڙي ٿيڙم دور. سور سڄڻ جا ڪنهن کي سڻايان، سور سڄڻ جا ڪنهن کي.